la dispersion. La dispersion des données. شنو هي la dispersion؟ كيقول لكم أستاذ dispersez-vous قبل من الكونترول. شنو هي dispersez-vous؟ ها؟ Préparez. Dispersez-vous يتفرقوا. pas préparer. Dispersez-vous يعني كل واحد يبعد على الآخر. Dispersez-vous تشتوا. ها؟ انتشروا. هي dispersez-vous. الفيديو خصو يتلاحظ هاد البارتي هادي ديال غديروا البوز في يوتيوب يقولك شو واحد لا كلاس ديال البكالوريا ديسبيرسيفو داروا لي شغل. Alors, la dispersion هي بحال قلتي لي دوني كيفاش دايرين لي دوني كاين عندنا لي سيري مثلا ان سيري ستاتيستيك غنمثلها بواحد الدائره عندنا هذه ان سيري ستاتيستيك هادو لي دوني اكس اي هذا اكس 1 اكس 2 اكس 3 مثلا اكس 4 اكس 5 اكس 6 اكس 7 اكس 8 اكس 9 اكس 10 سي بون مثلا اكس 10 لاحظوا هنا سي كوا هنا لي دوني سون كومون مثلا نعطيكم هاد لا سيري ونعطيكم مثلا نوتر سيري زي اكس 1 اكس 2 اكس 3 x4 x5 x6 مثلا كل بوان في هاد الدائره راه عندها واحد لا فالور ها x7 x8 x9 مثلا نوتر سيري x1 x2 x3 x4 x5 x6 donc les séries statistiques ne sont pas les mêmes en termes de quoi? En termes de dispersion. Comme ça, elle dit que je veux dire. Les données, ils sont comment? Ils sont liés. Ils sont groupés. Les données sont groupées. Les données sont comment? Ils sont dispersés. Dire la dispersion. Tiens, on a quand la dispersion. La dispersion, il est faible. Il est faible. Quelle est la dispersion? D'abord, qu'est-ce qu'on la dispersion. Tabaoud ديال les données. Il est faible parce que les données ils sont presque groupées ici. Par contre, la dispersion, elle est forte. Les données ils sont trop dispersées. Les données ils sont comment? Ils sont encore groupés. Mais l'exception, c'est ce qu'on appelle une donnée aberrante. Une donnée aberrante, c'est qui fait les. Généralement, on a une série qui est groupée. هذه غتقدر لنا مشكل غنشوفوها من بعد في الاناليز دو لا ديسبيرسيون كاين لنا غنشوفوا هاد الاناليز دو لا ديسبيرسيون كنحسبوا بزاف ديال الحوايج دي زانديكاتور ولكن دي زانديكاتور اللي يقدروا يديروا لنا سي اون في با اتونسيون هذه دير لنا مشكل تعطينا بان لا سيري ديسبيرسي alors que la série هنا ني با ديسبيرسي هذه اللي بعيده عليهم بوحدهم. C'est bon, vous avez compris maintenant le sens de la dispersion. La dispersion, c'est donc on va regarder à l'intérieur des données pour voir est-ce que les données sont groupées hein, ou par contre ils sont éloignés, ils sont dispersés. Exemple, est-ce que vous pouvez me donner un exemple? Qu'est-ce que j'ai donné groupé et dispersé? Ça va nous l'âge, l'âge. La variable statistique, l'âge. Là, c'est une variable continue. L'âge. Donc, nous sommes qui je récolte l'âge d'IELCOM? Récolte dispersé l'âge. Récolte dispersé? Tout le monde l'âge d'IELCOM dispersé? Récolte groupé l'âge. Parce que l'âge d'IELCOم قريب غتلقى شحال نتوما تقريبا في العمر ديالكم دابا 16 15 16 17 ياك هادشي اللي غيلعب اغلبيه قراب لي دون اغلبيه غتلقى عندهم مثلا 15 ولا 16 16 سي بون 15 16 17 مثلا 16 هادشي فين غادي تلعبوا سي بون اما ملي غنقولوا ديسبيرسي هو غنلقاو واحد عنده 15 واحد عنده 30 واحد عنده 60 مثلا ملي غنمشيو لفين غنمشيو لشي جمعيه اون اسوسياسيون مثلا الجمعيات غتلقى فيها الناس كبار غتلقى فيها الناس
ماشي الناس تلقى فيها الشباب فيها لي جون دونك tu peux tomber sur un jeune ديال 15 ans au même temps واحد الجون ديال 34 ans عندك واحد ديال 60 ans ولا donc on a l'âge il est dispersé mais généralement في l'intérieur ديال les classes c'est bon في الجامعه نقدروا نلقاو لا ديسبيرسيون كبيره بارابور للليسي يعني علاش لان الجامعه مثلا كيقد مجموعه من الاعمار كتسمعوا بانه اشاك فوا كيكون شي واحد عنده اش في البكالوريا دابا شي واحد عنده 60 عام تيقول لك شد الباك ولا ميم هذوك في البكالوريا ليبر نورمالمون في البكالوريا ولا في الجامعه نورمالمون في الدول الاخرى كتلقى اي لحظه ممكن تقيد في الجامعه. حنا في المغرب باقي عندنا المشكل ديال التسجيل في الجامعه شنو الباك عندك اكسيتيرا ما نورمالمون هو اون برانسيب اي وقت بغيتي تقرا سي بون في الجامعه ممكن انك تو بو اكسيدي خص يكون عندك البكالوريا سي بون ماشي دونك ما كاينش واحد دونك نقدروا نلقاو لي زيتيديون في الجامعه نقدروا نلقاو مثلا دي زيتيديون ديال 19 اللي يلاه دخلوا ل 20 نقدروا نلقاو واحد ايتيديون اللي بقى شحال من عام في الجامعه نقدروا نلقاو واحد دونك هنا غتكون لا ديسبيرسيون ان بو غتكون فورت بارابور لا ديسبيرسيون اللي غتكون عندنا مثلا في لو ليسي فهمتوا دابا لا ديسبيرسيون دونك هاد لا ديسبيرسيون بحال قلتي هما دوطخ كالكول اللي كنديروهم يعني ما كاينش عندنا لو مود ولا موين ولا ميديان ولكن كاين حوايج اخرين دوطخ انديكاتور غنشوفوا دي كالكول اللي غنديروا بحال هذوك لي زانديكاتور اللي حسبنا هذوك كيتسموا لي زانديكاتور ولا لي كاركتيرستيك دو توندونس سونترال حنا غنشوفوا دابا لي زانديكاتور ولا لي كاركتيرستيك دو ديسبيرسيون دوطخ انديكاتور اللي كنحسبوهم باش نشوفوا لا ديسبيرسيون ديال لا سيري ستاتيستيك بور بوفوار ديفيرونسيي لا سيري ستاتيستيك في البوليكوبلي غادي نعطيكم غتلقاو بانه مثلا جو في كومونسي بار ان اكزامبل هذاك ليكزامبل بار كوا جو في كومونسي غتلقاو فيه بانه جو في دوني دو سيري ستاتيستيك اللي غنلقاو عندهم لا ميم موين لو ميم مود ولا ميم ميديان يعني نقدروا نلقاو دو سيري ستاتيستيك اللي هما مختلفين واني ما غتحسب لا موين ديالهم غتلقى نفس لا موين ونفس لو مود ونفس لا ميديان دونك هنا الا قارنا هاد لي دو ستار غتقول نورمالمون الا عندي دو سيري عندهم نفس لا موين نفس لو مود نفس لا ميديان هاد لي سيري خصهم يكونوا متشابهين بحال خص تكون عندنا اون سول سيري الوغ كو نو قد يكونوا عندك دي سيري كي سون ديفيرونت وتلقى عندهم نفس لا موين لو مود لا ميديان الوغ كومون تو بو ديفيرونسيي انتر هاد لي دو سيري كيفاش ممكن انت تقول هادي ماشي هادي يعني خاصك دوطخ انديكاتور وهنا كيبان الدور ديال لا ديسبيرسيون سي بون يعني قد هاد لا سيري مع هاد لا سيري لقاو نفس لا موين نبقاو نحسبوا لا موين ديال هادي لقاو هي لا موين لو مود لقاو نفس لو مود لقاو نفس لا ميديان الوغ كو هاد لا سيري سي ني با هاد لا سيري هادي كتلاحظوا بانه فيها واحد لا دوني ابيرونت لي ديسبيرسي باغ كونطخ هنا ما كايناش عندنا اون دوني ابيرونت هادي ماشي دونك هنا بور ديفيرونسيي لا سيري ستاتيستيك دونك هنا لا ديسبير هنا كنشوفوا لا ديسبيرسيون là la dispersion. Maintenant, je donne un autre exemple pour qu'on puisse comprendre la dispersion. Un exemple simple. Maintenant, supposons je veux comparer le niveau de deux classes. Je dis deux classes, on peut comparer le niveau d'elles. C'est bon? Maintenant, les deux classes, c'est la moyenne d'elles. Pour apprécier le niveau, on la moyenne. نشوف لا موين نحسب لا موين نقد نحسب لو مود تاع لا ميديان انا جو في مكونطونتي لا موين حسبت لا موين لقيت مثلا وحده عندها لا كلاس عندها 12 وهاد لا كلاس عندها 12 في لا موين دونك بالنسبه ليا هاد لي كلاس ils ont le même niveau سي بون عندهم نفس لو نيفو لانه بجوج عندهم نفس لا موين غادي نجي نشوف في لي دوني غنلقى بانه في واحد لا كلاس كاين مثلا لي نوت كيبداو من جوج كاين واحد جايب جوج كاين واحد جايب 4 كاين واحد جايب 16 كاين واحد جايب 18 كاين جايب دونك لي دوني ils sont comment ils sont dispersés و باغ كونطخ غنشوف واحد لوتر كلاس غنلقى لي دوني العيان فيهم جايب 10 11 12 13 كاين اللي جايب 14 لي دوني ils sont هنا ils sont groupés ولكن كاع لي دوني قراب ل 12 تاع لا موين غنلقى اكس بار وغنلقى هذوك لي دوني اكس 1 اكس 2 اكس 3 اكس 4 هنا ils sont groupés قراب لا موين باغ كونطخ هذيك لا سيري الاخرى سي لا ميم موين تا هي اكس بار واني عندي لي دوني ils sont dispersés
مثلا هنا المين هنا الماكس دي واحد كاع جايب 20 ولكن كاين واحد جايب 2 سي بون. الا ملي كتجمع انت وكتقسم يقد من بعد يعطيك اش تعطيك لا ميم موين. دونك هنا شنو هي لا كلاس لي نورمالمون اللي مزيانه هي لا فيها لا ديسبيرسيون فيبل لا موين لان لي دوني غتقول هاد الدراري واخا هاد لا كلاس ما كاينش فيها الناس اللي جايبين 20 وين كلشي قريب ل 12 ماشي قراب لا موين. هاد لا كلاس سي فغي فيها واحد جيب 20 وين فيها واحد جيباش 2 واحد فيها واحد كاين واحد اش تباعد ديال لي نيفو. وهاد لا كلاس اللي فيها التباعد ديال لي نيفو ديال لي زيليف فيها مشكل لانه غادي نكون انا اوبليجي نخدم مع هذاك مول 20 هذاك مول 20 راه ما خصك تمشي مع لو نيفو ديالو طالع خصك تمشي مع مول 2 تهود لو نيفو سي ديفيسيل. باغ كونطخ الا عندك كاين كلاس هذيك كتكون صعيبه. اما لا كلاس اللي كيكونوا لي زيليف عندهم بريسك لو ميم نيفو هادو راه كتمشي معاهم في واحد تقريبا بواحد الطريقه كلهم تقريبا كيلعبوا في هذيك سميتو. دونك هنا لاحظوا هنا هاد ليكزامبل que je viens de donner. Donc j'ai pu différencier les deux séries statistiques à travers la dispersion. Donc à partir de la moyenne on a un mauvais jugement. On va dire voilà on a presque la même moyenne, les classes ils se ressemblent, c'est presque la même classe, les deux classes ils ont le même niveau alors que ce n'est pas le cas. Mais quand je vois la dispersion non, c'est pas c'est vrai ils ont la même moyenne. Les classes ils se ressemblent pas parce que quand il fait de la classe les données ils sont un peu éloignées de la moyenne alors que de la classe les données sont proches de la moyenne. Donc les données sont groupées alors que les données sont dispersées. Vous avez compris l'objectif de cours qu'on va voir la dispersion. D'abord je vais passer seulement les calculs. كل indicateur شنو هما les indicateurs اللي كنستعملوا كنحسبوا شنو هو المعنى ديالو. كل indicateur كيفاش كنحسبوا شنو هو المعنى ديالو. Donc je vais commencer par le premier indicateur. خدام كي لا تفا ولا شي حاجه قولوا لي. Alors premier indicateur donc c'est le domaine de variation. Je vous le domaine de variation. Domaine de variation, là, l'étendue, qui est l'étendue. L'étendue ou le domaine de variation. C'est bon. Donc, quand je fous l'étendue, quand je fous d'autres. Donc, mais le premier, ce qu'on appelle le domaine de variation. L'étendue, je n'ai. Donc, quand vous avez E, la dV, domaine de variation. L'étendue, c'est que je dois Vmax, WSL, moins Vmin. Ou la max moins min. C'est la même qui défie. Là, on peut noter ça. Max moins min. C'est le maximum moins le minimum. Maximum, minimum, beige. XI. C'est bon. Quand je vous dis, les XI, أكبر XI moins أصغر XI. Donc, c'est ce qu'on appelle le domaine de variation. Un domaine de variation. Un exemple. Donc, on a un exemple qu'on puisse comprendre. Exemple. Donc, maintenant, soit l'âge. Soit l'âge des élèves dans une classe. Donc, supposons on dirait de la série maintenant on dit sous forme de tableau, on dit l'âge, ça commence à partir de 15 ans maintenant. Ou l'âge des salariés, l'âge des salariés. L'âge des l'âge des salariés. Les salariés, ça peut commencer à partir de quoi? Je n'ai l'âge de travail d'abord. 18, 25, 25 ans. 25 ans, on a 15, je n'ai le droit. L'âge de travail, c'est 15 ans révolu. C'est pas 18 ans. L'âge de travail, c'est pourquoi le travail normalement, il a le travail des enfants. C'est interdit par la loi. Il
faut au moins 15 ans 15 ans كامله ملي كنقول au moins 15 ans يعني راه كملتيها انت داخل فاش 16 عام كملتي 15 عام عاد tu peux travailler c'est bon قل من 15 خاصك تكون في المدرسه خاصك تكون في شي بلاصه اخرى من غير المدرسه دونك انا هذا هو القانون دابا aujourd'hui au Maroc donc مثلا دونك هنا عندي 15 20 20 فواحد l'entreprise 20 25 25 30 30 مثلا عندي 30 60 مثلا par exemple supposons 60 on va supposer que 60 c'est l'âge de retraite XI bien sûr on a عندي les NI etc donc finalement l'étendue comment on peut calculer l'étendue شحال l'étendue